خير ڪٿي آهي، ڪالهه اسان پير ليڪيا آهن، هل اسان سان، اسان کي پير سڃاڻي ڏي. قسم اٿئي پنهنجي پير مرشد جو، ڪنهن به چور تي ڪک نه رکجانء، نه ته قبر ۾ ٻوسٽ ايندئي. توهان ٻنهي ڀائرن کي نه گهر نه گهاٽ، نه مال نه رزق، باقي چور دڪان جو تالو ڀڃي ڪرائي، واهولو ۽ رنبي کڻي هليا ويا. لوائي نه پيراڻا، اسان جي وڏي بيعزتي ٿي آهي. مٿو مٿي تي بيعزتي ٿي آهي پيراڻا، تون رڳو اسان کي پير سڃاڻي ڏي، پوء ڏس ته اسان بيعزتيء جو پلاند ڪيئن کڙڪي سان ٿا وٺون. هون. ليما خان، توهان جي عزت سڄي راڄ ۾ آ، پر اهو ته ٻڌاء چور تالو ڀڃي کڻي ڇا ويا؟ ڇا ٻڌائين ادا، ٻه ٽي ڏينهن پهريان آسودي مل جي سامهون عرس موڙهيل جي چوزي جهڙي پٽ اسان کي بيستو ڪيو آ. اڄ راڄ جي ٻارن اسان سان جٺيون ڪيون آهن. ڇا ڪيو آ ٻارن؟ ٻڌايو ته سهي نه. ادا توکي ڇا ٻڌايون، پر ٻڌائڻو پوندو. ادا ليما تون وڏو آهين، تون ٻڌائينس. اڙي جنهن شيء جو اسان نالو وٺڻ نٿا چاهيون نه اهي اسان وٽ مٿان گوگڙن، پٽاٽن ۽ ٽماٽن وانگر وسايا اٿن، سمجهئي؟ ادا مان سمجهي ويس، نه راڄ جا ٻار مڙندا نه توهان ٻئي ڀائر سڌرندؤ. واهه اڙي پيراڻا واهه، اسان وري ڪيئن سڌريل ناهيون؟ سڌريلن کي ڪي مٿي ۾ سڱ هوندا آهن ڇا، جيڪي اسان کي ناهن؟ معنيٰ توهان سڀ راڄ وارا گڏجي اسان ٻنهي ڀائرن کي هيترڙن هيترڙن ٻارن کان بيستو ڪرايو ٿا. ڇڏيو يار، ٻارن کي ڪو لٺ يا بندوق هڻندؤ؟ ٻارن سان ڪو چڙبو آهي ڇا؟ ٻار ته مذاق ڪندا نه. ٻارن کي ڪهڙي خبر ڀوڳ چرچي جي، اهي سڀ توهان ٿا ڪرايو جٺيون راڄ وارا. ليما خان، راڄ ته توهان جي يار ڀائرن وانگر عزت ڪندو آهي. بس ڪيون اهڙي ڀائريء کان. ڇا جي ڀائري آهي؟ پيراڻا، تون رڳو اسان کي پير سڃاڻي ڏي، پوء فيصلو بچل خان ڪندو، ها. وڃو ٻيلي، وڃي پنهنجي روزيء جي ڪيو. اجايو ٻارن جي ڳالهه تان مڇرجي ٿا پئو، ڪجهه عقل کان ڪم وٺو، عقل کان. پيراڻا، تون ڀلي ڌر ڀر ٿي بيهه، باقي ڏسجان، هڪ نه ٻيو ٻار اسان جي هٿان مئل ڏسندي، ها. پوء راڄ وارن کي خبر پئجي ويندي ته عزت وارن کي ڪيئن بيستو ٿا ڪرائين. اچ کبڙ ته هلون. ها. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.